ҳасан иброҳимзода бародари вазири нақлиёти тоҷикистон азим иброҳим то декабри соли 2021 муовини раиси ноҳияи балҷувон ва масъули сохтмони замин буд. хабари барканории ӯ акнун дастрас шуд. дар ҳукумати балҷувон гуфтанд ки иброҳимзода бо дастури президент барканор гардид. Президенти Ҷумҳурии Тоҷикистон нестаст нисбати Иброҳимзода. Аллакай аз тарафи ҳукумати Ҷумҳурии Тоҷикистон чораҷӯӣ карда шуд. Муҳтарам Иброҳимзода ҳастанд ҳамҷа муовин буданд ки аз мансаб озод карда шуд. ҳасан иброҳимзода ба зангҳои пайдарпай мо ҷавоб надод. то барканор шуданаш сокинон аз корҳои ӯ шикоят мекарданд. яке аз онҳо Саидмумин Давронов сокини деҳаи Шифочашма аст ки мегуфт дар давраи кории Иброҳимзода мехостанд 2 гектар боғи бунёдкардаашро бо роҳи ғайриқонунӣ аз ӯ бигиранд. ӯ дар ин кор ҳасан иброҳимзодаро гунаҳкор медонист. موافق همه حجت ما در همینجا باغ بنیاد کردیم. معاون رئیس ناحیه ابراهیم زاده حسن دادری عظیم ابراهیم وزیر آمده ها انمو بالای تور فرمان داده که اینجا زمین جدا کنین همو را بتین زمین جدا کردن همو را دادن به اقام اساس. چون این شکایت ها زیاد بودند این رو رئیس ناحیه بلجوان بختیار سفرزاده که ماه نوامبر سال گذشته به کار سر کرد تصدیق میکند. اونچه که در نشست مطبوعات پروکوراتوری ولایت پیشنهاد کردن 400 عدد قراری رئیسان شهر و ناحیه‌ها در نتیجه اعتراض آوردن پروکوراتوری شهر و ناحیه و هم جمله پروکوراتوری ولایت بکار کرده شده است. اکثر آنها نزدیک 80%شون وابسته به مسئله زمین است. شکایت ها مربوط به تقسیم زمین که به دستگاه پرزیدنت میرسند برای سنجش به رئیس ولایت و دادستانی فرستاده میشوند. سیدمومین دورانوف میگوید با وجود آنکه ابراهیمزاده برکنار شد تاوان ضرری که به باغ او رسید پرداخت نشد. ناحیه بلجوان در جنوب تاجیکستان جایگیر بوده بلندکوه به حساب می رود. از 31,000 ساکنان آن قسمی در مهاجرت بوده قسم دیگر بیشتر به چارواداری و باغ پروری مشغولند. محمود جان رحمتزاده آزادی بلجوان.